ناظرين اوهان سان اهم خبر شيئر ڪنداسين دادو کان ارادو نيوز جي رپورٽر سخي سردار چارڻ جي فريد آباد ٿاڻي جي اڌ ڳوٺ سانول ڪوٽيو ۾ عورتن جا غلط وڊيو ۽ فوٽو وائرل ڪرڻ گهرڻ ۽ منع ڪرڻ تي مخالف ڌر ڏمرجي زبردستي گهر ۾ داخل انور علي ڪرٽيو، قربان ڪرٽيو ۽ مسمات عزت خاتون ڪرٽيو مارڪٽ ڪري سخت زخمي ڪري فرار ٿي ويا. زخمي فريد آباد ٿاڻي تي مخالف ڌر احسان ڪرٽيو، عرفان ڪرٽيو، الطاف علي ۽ زوهيب ڪرٽيو اين سي داخل ڪرائڻ بعد پوليس زخمين کي علاج لاء ڊي ايڇ ڪيو اسپتال روانو ڪيو ويو. زخمين ميڊيا اڳيان سخت احتجاج ڪندي دانهيو ته مخالف ڌر وٽ اسان جي عورتن جا غلط وڊيو فوٽو وائرل ڪرڻ ۽ تر جي نيڪ مردن کي به چيو پر اسان غريبن جي دانهن ڪنهن ٻڌي هنن چيو ته مخالف ڌر به اقرار ڪيو ته اسان وٽ وڊيو ۽ فوٽو آهن پر مخالف ڌر 2 مهينن کان پوء وڊيو ۽ فوٽو ڊليٽ ڪري ڇڏيا هنن I G Sindh, D I G Hyderabad, S S P Dadu کان مطالبو ڪيو ته جوابدارن کي گرفتار ڪري اسان غريب مسڪينن سان انصاف ڪيو وڃي. السلام عليڪم مين هون عامر حسين الرحيم مارڪيٽنگ ڪي طرف سي فرحان علي وارث سٽي جو ڪي سيف اينڊ سيڪيور پروجيڪٽ هي اور تمام ادارو سي منظور شده هي پري لانچنگ ڪي بعد اب ڪرني جا رهي هي اپني پروجيڪٽ ڪو لانچ پري لانچنگ ريٽس جو ڪي 180 گز کا پلاٹ 3,36,000 کا تھا اور اس کی انسٹالمنٹ تھی 5,600 اور اب کرنے جا رہا ہے اس کو 5 لاکھ پہ، اور اسی طریقے سے 120 گز کا پلاٹ جو تھا وہ 5 لاکھ کا تھا، جو کہ اب ہونے جا رہا ہے 8 لاکھ کا، اور اس کی انسٹالمنٹ ریٹ تھی 8,500۔ پروجیکٹ پر ڈیولپمنٹ کا کام بہت تیزی سے جاری ہے، تو آج ہی اپنا پلاٹ جلد از جلد بک کروائیں 1 جون سے پہلے پہلے، اور اپنا فیوچر سیو کریں، اپنے بچوں کا فیوچر سیو کریں۔ بہت شکریہ، اللہ حافظ۔